كل نفس ذائقہ در موت ہر زیرو نے موت نا ذائقہ چکھنا اپنی اپنی باری نال اپنے اپنے ٹائم نال ہر بندے چلا جانا اکھے جان والے تے چلے جانے لیکن جڑے پیچھے رہنے انہاں دی زندگی بڑی دشواری نال گزرنی جس طرح راجا سہیل ابھی پرڑی اسکندرا سارے تو جدا ہو گئے تیج راب ماسٹر پرویز خوشتر صاحب اسٹوری ایک کہانی لکھی نارا نارا تسو سمجھانے جو چاہوں اس طرح لکھنے آنے لکھ جائے पिछड़ा कुछ सदा से गुरु नहीं बदल गई एक शख्स सारे शहर को वीरान कर गया मेरे दोस्तों मौत एक अटल हकीकत है इसका जायका हर इंसान हर जीरो है चखना है वारी नाल हर बंदे इस दुनिया में फारी तो फूट करना लेकिन क्या होना कि जिड़ी का जवान मौत होनी हो انہوں نے کوئی صدمہ زیادہ نہیں ہونا کیوں کہ ماں باپ کی اس چیز سے بڑا فخر ہونا میرا بیٹا جوان ہوسی پہنا کی اس چیز سے بڑا فخر ہونا کہ جس سے میرا بڑا جوان ہوسی تو کیا ہوسی کہ میں اس کی بانے بتانا بانے سا دوستو
نیک ملا جڑی ہے او موجود سہارا بن لے لیکن جڑی اللہ دی رضا ہے اس کوئی وضا نہیں رو سکتا اس وقت سنا فرمانے آ رہے ترجمة
I
Thank you.
Oh,
Thank you.